যদি হইতাম ধনী যাইতাম সোনার মদিনায় আল্লাহুম্মা সাল্লি हर काफिरेरा मरलो पाथर दयाल नबी सिरते अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदिना मौलाना मुहम्मद व आलिहि सय्यिदिना फेर पापे रखतो जोरे जारे जार बल्ले माफ करे दाओ उम्मत আমার गुनाहगार अल्लाहुम्मा सल्ली Lambo 3 jat share marga
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي على رسوله الكريم أبتدر لله بصفات العليا مستجدا فذا البركات على ما أنا له أولى ورسول بحمد الموارد وصائرة الهنية منتجا من الشكر الجميل متايا وأصلي
نسبة من العبيرة القدسية وهذا المحافظ ولدكم النبي الأكرم صلى الله عليه وسلم بالقدر من الأمور يتمنى الصلاة يا نبي السلام عليك يا رسول
القوم نالوا يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك شافعي محشر تمهيها يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك سلطان مدينة محبط وعي السكينة نور سمع مرسينا مشك نهدر قصينا يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا ربي سلم وسلم دائما ابدا على نبيك خير الخلق كلهم بعد الورود والسلام برغزيد نبي فرقنا مدام سلموا يا قوم بل صلوا على صدر الامين مصطفى ما جاء الا رحمه للعالمين استغفر الله ان الله غفور رحيم استغفر الله ان الله غفور رحيم استغفر الله ان الله غفور رحيم لا قوة الا بالله العلي العظيم لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وعذاب السلطان وعذاب القرون وعذاب الحشر وعذاب الفسيات وعذاب يوم القيامة واحشرنا مع المتقين إماما وأدخلنا الجنة مع الأبرار برحمتك يا عزيز يا غفار يا رب العالمين اللهم اغفر لنا ولوالدينا ولآبائنا ولأستاذنا ولشيخنا ولأزواجنا ولأولادنا ولجميع المؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات برحمتك يا أرحم الراحمين اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا
وآخرين وآية منك وارزقنا أنت خير الرازقين يا قاضي الحاجات يا كافي المهمات يا مجيب الدعوات يا رافع الدرجات يا حلال المشكلات يا شافي الأمراض يا غوث أغثني وامددني ربي أني مغلوب فانتصر ربي أني مغلوب فانتصر إنما أشكو بثي وحزني إلى الله اللهم إني أعوذ بك من الفقر والقلة والذلات حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير اللهم ارزقني حلالا طيبا اللهم ارزقني حلالا طيبا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم إنك عفو تحب العفو فاعف عني يا غفور يا غفور يا غفور اللهم صل على سيدنا محمد بعدد كل داء وبعدد كل علة وشفاء اللهم يا رب البيت العتيق عتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا وأولادنا من النار يا ذا الجود والكرام والمن والعطاء والإحسان اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا والعذاب الآخرة توفنا مسلما والحقنا بالصالحين رب اغفر وارحم وانت خير الراحمين يا ارحم الراحمين يا ارحم الراحمين يا ارحم الراحمين يا اكرم الاكرمين يا حي يا قيوم هدي رزقي هدي نفسي يا صادق يا ستر يا الله قل هو العزيز الحكيم قل تبارك حكمتنا يا الله يا الله يا ارحم الراحمين وارزقنا غيبة كل شيء بهداتي سبيلا كبيرا أشهد والطيبين والطيبين وكل جسمان قلبي جنس الجبال جكل بلا رسول الله تمام بلا رسول من الله جمع دربار الطيبار الأم على جبال بلا رسول الطيبار قبول يا الله الله يا رحمن الرحيم الملك جمع دربار قدر يكون توكل بجرود السلام الكريم صلى الله عليه وسلم وعلى آله وصحبه الله Allah Nabi jangan berdoa amin hai ya Allah Nabi berdoa amin kupi bulan hari ya Allah Nabi jangan berdoa ya Allah Allah ya Rahim ya Akram al-Karim Allah Nabi wasilah Nabi fatih Nabi tumaina ya berdoa kabul manzur ya Allah Allah berfirman Allah berfirman আপনার হাবিবের সামনে মিলাদ শরীফ পড়েছি ইয়া আল্লাহ ইব্রাহিমের নূরের পুরি গোসাই জান দিয়েছে ইয়া রহিম আল্লাহ ইয়া রহিম তোমার গফুর রহিম আমরা সব বান্দায় মাফ করে দিও আল্লাহ আল্লাহ ইয়া রহিম তোমার গুণ গুলিয়ে আল্লাহ মাফ করে দিও ইয়া রহিম আল্লাহ ইয়া রহিম ইয়া রহিম صحيح الدبرة صوفا بمات على النبي عليه الصلاة والسلام لأمة محمد ذكر من الدار والعمال ورحمة الله وشهدنا كلنا سبنا جنة يا الله أيها الرحمن الرحيم لما فانتهي صلاة الخندان خندان وفردنا عنده يا ترفع الله كريا سبحان يا الله الله من ما أنا بقنا ما أنا بقنا نحن يا الله أنت المرد فريد يا الرحيم الله المرتجى ما هو القرون الذي يشرب إلى الله الله يذكر هذا يختار يا شباب الهديه رجل الهديه شجر الله
Tuhan Hatinya berbudakan Mahawartu Najat Bila Ya Allah Allah Ya Rahim Sinadurma Ba'adata Tadi Nana Nali Sasar Sasi Taratya Sajam Sasul Sasulir Tamam Hantan Hantan Dengan Dua Orang Dua Orang Punsaya Sadaka Jaliya Berinya Ya Allah Allah Ya Rahim Ya Rahim Allah Ya Rahim terkata di jalan kaki atas segala dokter punya kamar masih disoi. Perbedaannya aman panggilan berkini tamam kamar tertuar. Hasrahmu terbaik dari bermaya Ya Allah. Ay Allah kamar menjadi zindagi kami dia Ya Allah. Ay Allah jadi kalau haram ni apa ya? Tuhan Rahman Rahim hati najat dina Ya Rahim. Allah the uddesho sindhi bharse Hinachuri padaise Bhagwan padaise Allah tar dini ner dai muhafasit pura kore diyo Ya Allah Allah যদি কোনো সুবিধা থাকে দূর করে সুবিধা করে দিও Ya Allah যদি কোনো কাটো আটকে থাকে উদ্ধার করে দাও আমরা ধান যে কাটো আটকেছি উদ্ধার করে দিও Ya Allah Allah ধানের সমস্যা আছে সমাধান করে দাও আমরা ধান যে পরিশানি আছে পরিশানি দূর করে দাও Ya Allah Allah Jadi besar wajah dan besar wajah hari berkontak ya Allah Allah ya Allah rahmi nabi kawal dulu berjauh Allah beri berjauh Allah dunia beri untuk tidak barangnya aman dan berbahagia dunia terjadi mungkin terjadi dunia terjauh ya Rahman Rahim dunia alim gaib agar antum hukum berkata ya Allah Allah aku utisar tunti berjana janai pertegar dini ni utisar berapa dia Ya Allah mana telah bersuria Allah ibu bapa itu berse perbuat dia aman terpatuan terpulana surga hai kita sini tamam kemudian untuk Ya Allah Allah yang saya tamam menjaga dan berdoa Allah ya Rahman Rahim dunia terkini lagi sungguh Allah dan Muhammad dan Rasulullah Allah Allah itu berdoa hasil Muhammad punya Ya Allah Allah mahu nak tuntun tentang cinta muda tamam berjauh Allah itu hasan Allah punya kaki mantan mulia semua mulia pada keburan untuk bermaaf Allah ya Rahim Allah dia gunakan mata saya dunia dunia berterang anda lain kau berjalan tadi dengan berjual kabur orang. Allah jawab doa ini orang hafiz orang masuk bertentangan orang. Jalan dunia tulen dua dunia dalam hanya puri dalam. Jalan dunia tunjau jalan bahasa orang dua kabur Allah. 40 tahun jalan ini wanita wanita hati yang dua kabur al-mandur Allah. Allah lihat kalian para wanita hinsa minta berbudi kita dulu beriak dua orang di malam hari Allah bukan tauhid ya Rahman Allah motor lagi taubat masih boleh আর motor semua nabi kurian mungkin zalimi la ilaha illallah Muhammadur Rasulullah perayaan nabi Muhammad গোটা ইমান মুসলমান হেফাজত করো আমরা ভারত মুসলিম হেফাজত করো আয় আল্লাহ ফিলিস্তিনি মুসলমানদের বরকতকে হেফাজত করো আল্লাহ আমাদের দেশ সামনে তুমি শান্তি করো আল্লাহ জানিওয়ালা তনিওয়ালা সরকার জানিওয়ালা তুমি মুসলমানদের কষ্ট করো আল্লাহ আয় আল্লাহ ইদারে তোমার কুতুবকে হেফাজত করো যারা হেদায়েত মুসলিম হেদায়েত ধ্বংস করো ইয়া আল্লাহ আল্লাহ আপনি ধরে সময় পাবে গো মানে মনের মধ্যে অনেক কিছু আছে করি আল্লাহ সব গান গায় যায় আল্লাহ দিনের তুমি কবুল মঞ্জুর করো ইয়া আল্লাহ ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين